ازولوك فلاوان ان شاء الله عقلي كلكم بخير ان شاء الله la vidéo بوسي كنتو تفوك صحة هنا ان شاء الله. اساكي décidé اروح la fac كني ودنا la vidéo يعدان la vidéo قبلي parce que انا كنت décidé نروح la fac اخاطر شو ناس سقسيغ شوية اشو اي غون سوا سوا إيه قام في داك la vidéo اتوري مثلك اشو راه خدمة ان شاء الله يا ربي هذه لي ذي الخاطر نكونت évidemment كون كنت تخيل تيكلت وين مازال ويابوني نارا ايابوني وين مازال لانتي دي جرا j'aime كي وكني يعاوني وكنا سمغور تواسلتنا اي دي j'aime هكذا commentaire عطيت تنكوراجين ايوا كانت كيفاش les فيديوهات نيلنا ان شاء الله. إيه قام داك la vidéo يجيني مشاهده ممتعة للجميع. الاول اي شو كيخدم اي مثلا اي من عادي لا لا كواليس normal normal الزول في الاول ان شاء الله يعطيكم الخير ان شاء الله فيديو بس يجي كنت تفوق صحة وجهنا ان شاء الله. اساكي ناول نبدي كنروح اقدر واحد زار les amis اللي ياسين اكل لله مازيس شنها نو صافي قلت لي ماشي مازال لي مازيس من دا ما ماشي لي مازال كلوك والله العظيم شنها من دا امكاني spécial يقول لميا هو تسد بس وكان لميا تتعرف الله ثورة قرر نسلك دي la fac مغاج دار انوتش اه مش طايح كيسوس المخ مثل من يوم نكون شغل الصح اللي ما تزنو اللي دا spécial اي غالية شو كاين شي حاجة spécial؟ زعما هكا حنا مشيت سنة شغل déjà السمز ولا ولا اختي طندا وقال première année كي كي نشمو كلي la fac ولا اخت سبحان الله شموجي شغل ترمو تسمع خلا ياسين تسمع نعطي تسمي نعطي مليح la vérité شغل الساعة شو تحس كي الساعة كي كيضعوت يشبحون فعلا والله يمكن امشي ميت ولا بس يعني كنت صغنتي كي كي تصغنتي كاين ولا عروستني طنطا شغل داير ثلاث تصنت ليلي وتايروني ولد كسميتنا لميا تويلا كان كي قد فيو دي طنطا قاري داخل قراص دي داخل صناد ياسين الدو شفا غنقرض نخالف la classe la salle جروباكي نقرا جروباكي فوق سبقتي كمين groupe 7 كمين groupe 6 اش اس اس تي L 2 L 2 كيف قلت لي تروح له كارون شفت راس صح كاينين اللي ما يقرا باش هذاك يبقى l'essentiel مي حوايج نتفهميني يا سا باس ضروري ضروري فين وفات كونكون تميدي تميزي ماشي شطوحه اللي نديرها تميز الجهة يا الجهة يا الجهة يا الجهة كون كوزني غير تيتي شغل دف دف ولا انت تيتي الشطوح ساعات الخيوط سبحان الله دوك شطح شطح امشي امشي نملال مش محسوب نغال شغل جبنا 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 نتا سنو بوست لو كل الناس اللي ممكن حسب تيتي ان شاء الله مازال خير عزيز ان شاء الله سيدي في الجوية هنا مية تسيلير ثلاثة زعما كانت déjà خمامي تينا نابل تمام تجيب كم لا في جديد تكون تجيب انت لو كنت ستيريو هاو بزاف سبحان مزيان هاو بزاف يبا سوا نسيد نحكو اتسادي انت تقرا تسدوني العمات دوك لي semaine prochaine ان شاء الله ماشي la semaine prochaine ياسين مازال ان شاء الله مازال جاي ما جيش mais soutenance l'essentiel تاع voilà soutenance ان شاء الله مازال مية bienvenue au chômage الناس ندخل la fête الله الصح لازم نخدم la fête اللي نداس انت تحكي صح كنت كنت تحكوا اش انا خدمة كلي ان شاء الله كاين على اه كنت كنتسنى ترى غادي حدايا قدر نجد هذا باك شنو نعساو نتاكيش ساون تنين باستوس تا كيش طاح هاد الوراق la cam تولي متوكي طيحو كل حاجة ديالي mais زرا وكما تيدار فيها قدر نتولس قطيج mois d'octobre هانتا مازال صغار كلي انا ولا فقد la météo ندس كي داك فور لك فور قدورر تيزيوزوك ولا شي ساكي فور نعسيس محل لا ندوك على ذاك ها هو ذاك كامل تحت ولا la fac la fac la bibliothèque la bibliothèque génie électrique la bibliothèque زعبلك خليك شدهن خليك شدهن باستوس الهاش شدهن تولينك génie électrique هذه حدايا قدر الحقاد رخام نخلتي اسولي مثل كفور يغرد كفور شكيت c'est juste اللي حدايا مثل الحم في البريدة كي ما يجي شغل ذا جديد شغل كفور امي ما تديو كلية خاطر لا الزيت يقع لا زامتو كامل صافي ما ديو كفور خاص تحدى مليح مليح ما تزرمت. الحمد لله ولا ما طرا الكا كاكي الحمد لله ان شاء الله يدي طاوية mais بصح خلا يدينا بلي كي ضرا شوي ضرا ياسن شغل كيني صافي خاص تحدى مليح مليح surtout سيد يتزاجن سيد يستخدم la vitesse c'est vrai يستخدم باش تروح la vitesse mais استخدامات كاين l'autoroute كاين دايق تخدم غير زعما زعما بردنا كي تدار تخدم غير la vitesse تخدم غير l'essentiel. كنا كنت داك فول شكيت الحاج c'est un plaisir. كنت تسينا وقت واحد ديك خمخوتي اتولى شوية كاين شي حاجة نمشيو كاع كل حاجة داكي داكي اقدر يودع سي سوا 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 يشمجات تدار تاكي نسمي شمجات l'essentiel. كنت تجي شطح كل فيديو قلت لي مثل كل حاجة داكي الحرايقي ناس تشورو كنت تجيون c'est un plaisir حاصون. داكي كنت تفيلمي يقولوا لنا دان نكسدوك المشماش داكي نكسدوك البرقوق سعوي نكسدوك دين البرقوق نيا زكواغ تفاصيل شو كنت دينيا سعوي سعوي خلا خلا الفاكهة تاكل كنت مازال تاكي ما شاء الله الدواش طاحت وين ثلاثة حدايا ثاقي déjà bien sûr ثاقي تالي ما تكاسواليم تجعل الليم ساعة الليم ما شاء الله خلا اللي مسعى واو كيف كفونا كنت دا كفور فؤاد روح ميم فؤاد بوختي ديلا كل نكي دي بوين هذا غدا بوختيت نقدر قيمة 16 ني قيمة فافاس ابرو بوختيت يعني تحديني كنت مقراسي كي la fac كنت ديني كنت دينا فرحه مليح مليح mais كنت دموغرا فرحه دانت mais دميا قايد كنت فرحه دانت mais دوفيختي دي سنن قراي سنت دي تبع قراي سنت كل شيء شهانتي كلي surtout surtout les amis نو بزاف بزاف تنشدها فرحه مليحة ساقيني la vie تشي دي فغالا فلا كنت ثورة كنت تسينا شطوح الحيوانات الاليفة نخالتي سوري مشي الحيوانات الاليفة عفوا هذا الشيء اللي انا كذاك les poussins مشطاح ياه ما نمشيش مع les poussins on sait jamais يجهلا سلام تزيد حدايا تبرق يا رعود فيديو مش دار بعود l'avion دار عود واقي السلطة نفس السلطة بيا فين تي تحدي تيوصل فوق مهين ذاكي باش نوري ذاكي كيفاش ذاكي كل ذاكي إلا هاك فلفل الفلفل هاكي زاد واقي في حدايا قرح مليح معنا mais ريحة نسيتك ديوتنا ريحة top تاني وحدة تزكو خذي هنا تاني وحدة تزكو خذي هنا mais توشي غالية تفاصون تجهورا كي ساكن تدقون نفدو كنت ساكن الفاكهة c'est un plaisir الفرقوق انت تنتوي شكيت شحال يصيب ايه l'essentiel تي حداي اشوفو شو ميمي تظليض يا معنا les poussins خاطر مع غرسن الجهة يقله يا ماشي حداي ولا تمشي سير سيغ تقندور فهمتني مسنت دوك les baskets يعني شو شعرك ما هي مسنت داك les baskets surtout ما ينسيش بحالي شغل شغل تبان مليح بلي كون مسنت شعرها مليح مليح إلا كل سيدي جنت تيزديان هانتو زمر دارا تمورتي كينا سيدي فايف لا كنت زمر دارا من يزديجن أو روح طوموبيل روح زغات واش تلحو روح الحو مي واش زغان تلحو يعني toujours toujours تمسني ضانيش تمسني صبانيش حاشاكم حاشاكم كل تمسني صبانون ذي خميرنا ذي شاجنا تيجي la tisane. أتلاقي لابا تاحي زيف ألا لا التليفون هنا بطل تسالوتني أخذ أخذ باي باي la vidéo تخدم نقاش باي باقي شحال هي مني 12 الناس ندير لك باي باي خاف الحكومة ça va. شحال فرح انت سميك مواجهة انت la vidéo ليلى وجه ولا وجه انت الحقيقة تخدم خالتي تخدم تخياط امي ما سوا سوا كيف كيف تخياط تريحها مليح مليح ابا كنت تسكني معاون سمعت خالتي معاون هسه عاود وجدنا كاين هكا هي تروح وتحزن المان.